چیکنا بے وسیع گپ نبی توبہ کا، چیکنا بے وسیع گپ نبی توبہ کا، زندگاں زندگی گپ نبی توبہ کا، بے دمے آسی پترش کے چو سہیلا درپشی، بے دمے آسی پترش کے چو سہیلا درپشی، ساشپاں عاشق یہ گپ نبی توبہ کا، مندلا مہر سبق داتگیں پلے کشتا، مندلا مہر سبق داتگیں پلے کشتا، گم کسی بدیے گپ نبی توبہ کا، چشدہ زیمنی ماسا وتا پاو داتگ، چشدہ زیمنی ماسا وتا پاو داتگ، لاشیے وت کشیے گپ نبی توبہ کا، پہبر سرجمے استالاں زمینہ کاریت، پہبر سرجمے استالاں زمینہ کاریت، قاضی شاعری گپ نبی توبہ کا، ٹھیکنا بے وسیع گپ نبی توبہ کا۔